زم وحدات هزبتات زيهم توديهم كتفنا لعلنا زلهم هزبتات نمنتاي يخوني لهم بتاريخنا ببهلنا زقنا أكلات كل جزء دقيسة ما يفلتون نحنا ونكعب بزمصونا مكتنا دقيسنا ينفلتون زخنا خينا جن ولدنا 10 عامات توم مهراتون زي تمهر حرستين نقانيقهم العائلة من أسيت جراي هو بيلهم أو علامة مسليفهم نيشتن حرنا ترخينا إذا حلف 3 عامات زخون 4 عامات 6 عامات قهوة أما خطئنا هنا يوم نسمت علماتنا يرناز ولو نحن دم عن إيشتن نفاس رخينا تجراي تبهالس كابينا بقيا تجارز نبهالس بسنة لبنا حدا مخنا حدا عينة بحلي حدا عينة وقعي حدا عينة لمدي حيزنا نحنا دليلنا أنا ولمعتنا تنعتو سوزيهم يوم زشن فنازلو تزارينا رأنو قعيم يلهم ملافنتون عديمهم أو جقليون زينا وححتنا ون حق زموه إذا حلفوا 4-5 عامات كعندنا كذي ما ختني أنا مالتي سوز بعل زين إحنا بعليو نتزح حلف 6 عامات ما ختا 4 عامات ما ختون كل عامات وكينات كل عامات سلام بوليتيكا قالسي ناي وعدو واستواصو نيرو ايو توديوم تقاليسوم تግራይ تبحال كارتار يوم نانت زي نور نيرم سنلبنا تግራዋይ سعراي مخانو تزيم هرنا نيرم ولدنا تزحلفنا اي مخته غزي 4-5 عدتات بازوارونا تحغاغزا او عالمنا اب دق سوات تغواراو خوين زي يفلጥ زنبره تكنولوجي ونوزوانا نارغفه كنسعرينا إلنا إنت قالسنا أنت سبق ورثنا إدنا هنا بتنتن كنبل نيرنا إنا مالتي أريد سدت كنكون نيرنا إنا بتخشع جزيه جن تنسوم دالوا كونسنتريشن كامب نزيجو من سيت جراين برخاو فيرو كم يزوخ نقصل سلازلنا مكيتو منقستونا ونور بوتو أو شو من تورحي وعالم ترى أي زي فل صراح صار يحط أني حي سو قم بتعسران تناخبر تحدا زين السعر مخنا زر أنا اللي جزيه سلازخنا خم تجارو درج زبحال زي كادو أفريقيا سكالي حيال زينا ورو أفريقيا جولة زبحال حيلي مسعر زكال مخانو زرقنا العلتي تنخورو تجارو مالتي ودق ملعل زل إيو هاجر تهنس عند حرقينكا عدق تهنس عند حرقينكا حلخلخات تاريخات نايم ودق تاريخ نايم ملعل تاريخ بحرياو إيو بزمن ترزيك تري خلخات تجراي استعياي كامردة حلف كامفلات أقدس سلزقنا إنا أبب مدرخون نقروا زلنا رأيون كلونا كنوسنون اندحر كوينا تاينا ندلون كنفلت اندحر كوينا تاريخنا كنفلت ألنا مالتي سو تقرايس انت أياني رايدنا انت نوقع مزاقب تاريخ تحبرو تقراي بزبن أخصم نوينا مرأي الليا تقراي بزبن أخصم من قست يعني را تقراي بزبن أخصم ناي بعلا متعدد قرش زنبرا ناي بعلا قنقا زنبرا ناي بعلا جز نحنا ممهر أبينا جرمنا وينزم مهر وزلو تمرمر تمديسين تمدحنيت أفتقزي الله نحنا قلنا ينفلطنا يتمهرنا نين مهرن سيدنا خالنا عندما ساينس تمهر نوعل مالتيو سناي وعلى سرعات ناي وعلى متعدد قرشي ناي وعلى حمش لم يتزخنا مراخب ناي وعلى حاول تخصم زحنا صوت الطبب ساينس تكنولوجي زوننت كينا هنصا زوننت سنة صحف زنبرا سنة بحلنا إني أريد زي ما زوننت بخلهم تمني علم معك أنا سلت أنا تاتزبحلو زعويت عدي كم زنبرا توز معرف زي زنبرا تجراي تجارونينا نريد حدا معرف كالرأز اللي وزوي مالتي وتدروا عبون فلوت زخانة هزوخان زنبرنا إزي مردع يدلي دحرو ودكات سلت أنا خصم كعت تجارون تاينا نيرنا إلنا ونكرر لنا تحمق ونكن مهارة لسلازلنا مرفق يوم تخل كيلو من أسيت مرفق قدم كدان كاب مرفق اللي يسفنيرو سلازي السام صراحة ميم صارح نيرا مرفق ون بجن أتأكيد توسيدي والولد مالتي سعيا نيرا من كسا قصيد حفرت كاتخدنا لا بزحات مسرحة تسرح مرفق يا نيرا خشعو هفت سعيا نيرا نساون وسيدو ما مالتي دحري هاتي هنس مسمصون انت خونه ترغاغيعم كيمرحو معت شاطراو علتاتنا تفصمه او كينا تحليفمو افنصت هاجر افنصت عدي ناي وعالم ناي فيدرال سرعت نمتتا موكيروم يم كن تاويخم استرغاغع مريحنت كيهو خونه تباهيلو شواويان بدقه وعلتات
ناتفرمة سفيح زبحال زي ترجع مرحنة كل منتا مش شرحتاتو حتى يوحنس نهالو تصادفون يرنا في تعدي مش شرحتاتو مش أجمعاتو زغل عنك فاتنا شجرو مالتي كبوليتيكا إثيوبيا كنت تاريخنا تاريخهم كجبرو تاريخ تجارب تهونا تاريخ سمين لا تبع على سفيح صراحة تسرح له خندق تغيرنا مالتي دحري جنبات إسرائيل أنت نخبر كم هزوا إثيوبيا كم هزبي البوليتيكا والإقتصادية محوري أو تدرا وتصادفنا بمعرنة معرقنا زبلنا نحن حلفي بلنا معرخ نساتف سلز جورينا جنبات إسرائيل نخورا مالتي أفتح إقتصادي ون معرة سرح ناس كنودع خنبر أفتح تمرتون معرة أفتح محوري وزرف ون معرة أفتح وتدرا ون معرة تصادفوا بتنسم زبل حلفي تتقمنا أنا وإثيوبيا سلز معرة زبحات سرعة تخلنا له معرقنا مسزفتات إثيوبيا سوينا معرقنا تسلطانون يجبأنا أي معرة حلف أنت يكونه في إقتصاديون يجبأنا أي سرحنا خنودعنا عند اللي تجارت أنكراتاتنا معرة تمحورا ولا معتون يجبأنا أي سرحنا خنلمع معرة إنا تتكامنا ترجعنا إثيوبيا إذا معرنا تزي أبوي مسأتي لهم دمجيسهم مخنيات زلمود بينهم يوم سقط إلى من مسيو 3 عمت كنت عم توزبلنا يو أو أكتيفيتي زي آتينا نحن نبت مرتاتينا ولدنا ونبصرهم آتيهم طرتاوس يوم نام محرسهم ناكل صراحة مسأتهم نحن وندقنا سرعة عرينا لكم ناتهم هارو مسولنا سمك عخملنا معرنا هون قري الوم سلازنا ورا حلفة 4 عمت قعد جونسايد فتسيمه منا بزعدي صوت جونسايد كل سلازنا ورا متنتانا يرلين نمرأي زخان قل حدا نفنتيو كلاي بتعم زجرم نمرمر وسكوا خيركوا يلومنا خمناتنا زبالة أكل صلاة أو عالم ترى أي فلت نزخون كمناتنا زبالة جونسايد ترى أي فلت نزخون بعسلة عدوز دفر مالتي كنت ما من سيد تجراي تفتم تمرت زنبرة تفتم نجد زنبرة تفتم محرز زنبرة من سيد تجراي كعوا مو عدين دحرت دفر حفتين دحرت دفر أبويا كرمين دحر زغتل هزاون تندحر زحردو كاف هزان سجا قرمو مبيلومس نوتادر زحكم حيدس لازم وصنا زي أما يتخونن يلو من سيد عهويلو بعلو وفيرو كلتا معا تتعلمو بأمنون ترخي يتون بزرخوا قطيمو منقستنا ونور بوتو عمل ليسو خدم اللسينا زي تفادنا هزوتات مالتي بريتاريا وانت فريمو مفرامو صبو قلتينا ببدليتنا اينا فريمنا زي اخذ اطلع دليس كلها زرزر لهم بريتاريا انت نفرم منقست فيدرال فوتينا يكونا نحنا فوتينا يكونا دردر انديو عرق يكونا دردر يو نسو بوتادراوي حيلي تزدولي متفقنا يتقرواي كساق عليه يخلن سو استراتيجية بسلام غير خبطاتهم كطفهم يلي يفرموا حنت سلتنا يصلعتنا زي آية نحنا ون زنبرنا نايكونم عزوة نخلت عمت تتحيزنا إلى جسيكس عزوة من بعي نحنا كم زي غيرنا بخوينات كن ودو أسلا زي نخل نايبعلنا تسقمات ونقمقمنا تدراديرنا روحاتاتنا نقزعاتنا نبوع البريتاريا بيلنا خنفصميلنا اينا تقبلنا يو ببروحا خاقا تقبلو دردر نسو تساخي علو نوح خيدو زحلو في كل عامة بوليتيكا وسلمة وقالسي نسو انتاي غيرو 4 أكلات تارجيت غيرو حدا ودو يو مرح زي ولو خوينو كوي هزبنا دحري وسلطان وقسم وديقنا بزلنا سو مريح خسنا الناس لازنورا تودو كوقع نيرو تودو نموقع أو وشتو مؤتاو وسان نيرو عد الرخي ودوخ عرخي ووشتو لعلو صح مرحتي هزو تقراي مسبل سقنا خوينا مسرح جميرو بحو حزب قلت يشقر يلن ما كايدانا تفكل يكونن 4% مريتنا بدقا يزولو تفانا قلت خمولوسن تخوينا وحزب زخونا من قد يملس كل كلا تبي الف أبيت زحفت وحادثة تخلا نيتورك مسرح خالين يلمو واجميرو صبو خون تخوينو نعم مدرخ أتو مسرح زخلا أخنا قلسينا خادرتات تقراي مالتي نوتو نا آخر ما يعطون أخوات تغيرا ما قولي كتقال عيال خنت زرقهم موت هزوي حدد تي حيل قعا ماشي نرتقص عصيرو بارركم حرركم قتلكم أسركم كل حزاي يزوي المسي مالتي لياو يخون لنا صبو زميتو لبا من تقراي سلازخنا كن لياو تخوينا ما آخر عين عكينا نقطع منبر من حيزنا ينزم تلو من عين عمسني الخوفيلو عبد دراش تراي لنا حزب تقراي عبد دراش أتو تراي
كفيلكم تجمعينكم متنبر أنا بوع وعز سمع أواجيل لني لحزب تجري كف نابزين تبلا سريقة من تبلا خرش تبلا من تبلا ورق عريم من تبلا زريفة من تبلا قوميتا من تبلا تسلي كادرا وقعها ما راح زيول لحزب تجري مترافي ينيرو نو سرق يلنا يبلنا سرق هلو يغليو معات إيكونومي نانكساقيسنا حق أيو سرق كن بحق سرعتين يوخني لحزب تجري بعمس أي خون وديوخ ما وداراشكم نوعي لنا سلست قالت خنزيل قن سيلو ناب سراويتم كم تزرعهم مزاميتو تمر راح سراويت تجري كلها فتو قديفو زمس سراويت تجري سألمة بخفر مالتي نقول تسيخا كمر راح سراويت تسألم ويانا أيونا هذي حتى العليوتنا أجندة تفنقل العليل على مريض تجري العلي زبها المراح سراويت نقول تسيخا تزوم تلو ليه وأيو زي جبر تقنا سألمة مالتي بس بحتى خير له سراوي تجري ونقول أكل حزب تجري سلازخنا ولاد حزب تجري سلازخنا أفت العلم مرار حسراوي تجري أي زمتن تهلي خوفنا نرأيه قتيلهم زعتوا حزب تجري من مقاليهم بعيد وانا حبرتي أشجرنا زلا حزب زيو صوب تحرث من قلة لهم توجيسهم ودعوا إياها ودرايها ودتنبينها ورعما أخلا ودشريها ود معك من دراتهم سيمنا بخباب خنبلالع كفيل كم تتمايت خاي هز تجري مدرك فتيرك حق إذا خبر حق سرعة سخني يسمعك خال أي خال زي قد اسمالتي صوت هلا زلبام حزب زي كي تبتنا خم حزبي ناب حدا أجندة نتأمر لنا حزب ناب زي أحمد صدلي حزب أجندة أنت أيه حنت يا سراويت الله حزب وكل طبيل زوسن الله أمرارحة ودو الله حنت يا أجندة أنا حزب تقولي لا ببوجي إزجبرنا لكم مدرك كم زلنا ويا ملسن حزي حنتي مريت حزب تجري تملس نوع يا حزب وقعنا سايا خالي إلا ودو وسينو من جزاهم حدار تجري وسينو أبزي عسلك عسليه أبزي أزن خن يشجر إلا كم تكلم تفنقلتنا نملس نملس وحزب زخنا من قد نملس كم نايت ألم تحردو عين سددين يا حزي زنطلطل وازلو تمنطلطل تأكلات سلمتي عين دوغمون نسلمت سديدنا يوم تملبا ما تقول أنت حنقبل كنقتل كنكدي لنا أنا يعني بايزوي أبزو أزنا وراي فلت إيه أوصل نورك نعخيدو سلام ينيو فانون يلن كيدي نا يوم تحردو أو سلمت خندي من نسويهم حكم الناس إن الساقية ديتات كندئين روس خدنني ناقيرنا يا خام أي تخونن كملس انت خوينو مسمولو من محدارو ناي فتح أكالات ناي زاست أكالات ناي من محدار أكالات عويلهم كزاروهم تايدن قورلكم إن عويلكم كنت صرفنا توردنا تديونا سلازي عويلهم زاروهم من محدارهم يوم حيزهم زملسوت أو زي أمالت جزءات تقرأي وانت ملسلا مالتي سلازي خنزي آيات كوز الله آيات قطر زي أخي نقبر أفتق ميت الله هم ودهم كانت أكلاتهم بزي درجة توساني قبلوا وإم هزوني قبلوا أين عم يتون كن وردينا نواهم بهزون كن وصلنا أين هزو خي وصلنا أين خدن صحنت أجندانا زي آيات خون كالأيت أجندانا مسر رأس وسان هزو تقرأي بعمل يزوسن كنسوا خلنا ون نمسر رأس وسان إنا تسوينا ولد نخسوا خلون نمسر رأس وسان إنا تسويه نحنا ون نمسر رأس وسان إنا نقال سلنا سلازي والمعلم زقورلو هزب تقرأيو سالسي تتخون مس كله هزبتات سلامنا ندلي عزواي نقبرن هزب سلام خونن يو بزح دنقرقر سلازلو هزب يزولكو أنا هزب سلام خون الله حدا هزب زريو مس عفار حدا إنا مس محارة حدا إنا مس أقو حدا إنا حتنا يوم مس إرتراون حدا إنا صوت هزبي سرحي سرحوات يوم يا هزب سلام يزدل زلو هزب يزحت زلو كم تكال كم ودون تاي خون كشعل ريا سالنا احنا خدتينا سرقن عزيز لنا جرجن سلام كوخن كنسرح لنا سلام نخون هزب قعس هزب أكلز بهال سوى يقول كله أكلز بهال سوى تنايوله عزيز لنا جرون قلت سخينا خنك على سلنا سلامنا احنا سفح
ግዛትና ክነመልስ ሓድነትና ክነጣናኸር ክንቃለስ ኣለና ዝብል እዘን ጥርጥር ዝብላ ኩነታት ቀልጢፍና ስጉምቲ ተዘይወሲድናሉ ቀልጢፍና ሓደ ዕልባት ተዘይገርናሉ ህዝብና ዳግም ኣብ ቁሪ ኣብ ማይ ኣብ ዓዘቕቲ ክኸርም እዩ ይመውት እዩ ዘሎ ይጠሚ እዩ ዘሎ ከርተት እዩ ዝብል ዘሎ እዚ ክንጥምቶ ኮይና ብቐጥታ እንታይ ክንገብር ኣለና ምስ ጎረባብቲ እዚ ያው ከምቲ ዝበልክዮ ሰላም እዩ ኣብ ኩሉ መዳይ ክሪኦ ከለኹ ሰላም እዩ ኣፍታ ምምላስ ናይ ህዝብናን ምምላስ ናይ ዓድናን ግን ዓብዪ ፀገማት ስለ ዝኒሄ ንምንታይ 50 ዓመት ዝቕፅለሉ ትሰብ ንምንታይ እዩ ክኸውን የብሉን እዚ ኣብ ሰዓት እዚ ክምለስ ኣለዎ ናይ በዓል ህዝቢ ትግራይ ጥራሕ ዘይኮነ ናይ ብሔረ ብሔረሰባት ህዝብታት ኢትዮጵያ በዓል እውን እዩ ነይሩ ናይ 17 ዓመት ተቓሊሱ ህዝቢ ትግራይ ደቆ ሰዊኡ ንባዕሉ ቆሲሉ ንባዕሉ ተሰዊኡ ዘምፅኦ ቃልሲ ኣብ ኢትዮጵያ ዝተኸሎ ስርዓት ተመሊሱ ሕዚ ግን ንባዕሉ መውቅዒኡ ኮይኑ ክኸብር ዝግብኦ ህዝቢ ንባዕሉ ክውቃዕ ተገይሩ ህወሓት ትቃልሲ ቀይሕ መስመር እዩ ህዝቢ እውን ናይ ባዕሉ እዩ ምክንያቱ ህወሓት ማለት ውልቀ ሰብ ኣይኮነን ህወሓት ማለት ብደምን ዓፅምን ዝመፀ እዩ እምበር ወይ ውልቀ ደብረፅዮን ወይ ውልቀ ሓደ ሰብ ኣይኮነን ቀይሕ መስመር ናይ ትግራዋይ ብደምን ዓፅምን ዝተሃንፀ እዩ ኣብኡ ሕቶ ይብሉን ህዝቢ ሕዚ እውን ህዝቢ ትግራይ ተቃላሳ እዩ ህዝቢ ትግራይ ጅግና እዩ ንመስዋዕትን ንመቕሰልትን ንድሓረ ይብልን ኣብዚ ናይ ሕዚ ቃልሲ እውን ርኢና የኢና ወዳ ጓላ ባዕሉ ኩሉ ዋላ ተዝቐረየ ኣባይታ እውን ስንቂ ካቕብል ክስንክት ካሊእ ክሰርሕ ይፃዓርዓር ዝብል ነይሩ ኣብ ውሽጢ ፀላእ ኮይኑ ማለት እዩ ናሞተ ውሽጢ ኮይኑ ብጥሜትን ብፅምኣትን ንደቀይ ንሓወይ ንወደእ እዩ ዝብል ነይሩ ሕዚ እዛ ሰላም እዚኣ ምስ ረኸበ እውን ንተው ውሽጢ ዘኒአ ይርአየን እዚኣ ገዲፉ መይሱ በቃ ንማዓደሙ ምዕዳው እዩ ኮይኑ ስርሑ ንማዓደሙ ምዕዳው ምስቶም ሓሰውትን ጨሓርትን ኮይኑ ከዓ ነየኢ ንዕኡ ንምጥፋእ ከዓ ሕዚ እውን ምስኡ ኮይኖም ፅሒሮም ሕዚ ገዲፎም ጎ ከይዶም ኣለዎ ኣፍሊጦም ማለት እዩ ሕዚ እውን እኮ ኣብ ውሽጢ ትግራይ ኮይኖም ንሕወሓት ይፀርፉ ንህዝቢ ይፀርፉ ንተጋድልቲ ይፀርፉ ንተጋድልቲ ይወቕዑ ንዚኦም ስጉምቲ ዝወስድ ግን ኣይረኣናን ንከታተለ ኢና ንሰምዕ ኢና እንድሕረ ውሽጥኻ ኮይኑ ዝብፅብፅ ኣካል እንድሕር ሃሊኡ ንዙይ ስጉምቲ ተዘይወሲድካሉ ከዓ ኩሉ ግዜ ዕላማኻ ይሳኽዕን ኩሉ ግዜ ናተበተንከ ኢኻ ትነብር ሕዚ እውን ስጋኣትና ንሕና ዝህዝቢ እዚ ተቃላሳይ እዚ ዘም ደቅና በረኻ ዘለው ይኹኑ እዚ ዘለው ይኹኑ ተቃለስቲ ዝህዝቢ ስዒሩ ክወፅእ ተዘይኮይኑ ንሓሳዊ ንመጨበርበሪ ንሰራቂ ስጉምቲ ተዘይወሲድካ እሳኻ ኮይኑ ንሓሰወ እሳኻ ኮይኑ ናሰረቀ እሳኻ ኮይኑ ናቐተለ ሓቢርካ ተጃሚልካ እንድሕር ትኸይድ ኮይንካ ሕዚ እውን ክትስዕር ኣይትኽእልን ውድብ ክስዕር ተኮይኑ ሕዚ እውን ንዚኦም ስጉትታት ናወሰደ ምስ ህዝቡ ናተማያየጠ ምስ ተጋልቱ ናተማያየጠ እንተኮይዱ ጥራሕ ክስዕር ይኽእል ንሕና ሕዚ እውን ካብ ውድብ ህወሓት ዝበለፀ ፓርቲ ስለ ዘይረኸብና ንዕኡ እውን ደምና ንዕፅምትናን ስለ ዝኸስከስናሉ ህዝቢ ከም ህዝቢ ትግራይ ንሕና ካሊእ ሓቀንታ ይብልናን ንዕኡ ኢና ንርኢ ንዕኡ ዝፀርፍ ተርእና ንዕኡ ዝዛረብ ተርእና ደምና እዩ ዝፈልሐና ሕዚ እውን ግን ህወሓት ሕዚ እውን ከምቲ ናይ ቅድሚ ሕዚ ስዒሩ ክወፅእ ተኮይኑ ኣብ ውሽጢ ዘለ ፀላእቲ የጥፍእ ኣብ ውሽጢ ዘለ ፀላእቲ ይሓዝ ኣለዚኣ ኣብ ውሽጢ ኣዳራሽ ኮይንካ 3-4 ፀላእቲ ሒዝካ በይንኻ ክትስዕር ኣይትኽእልን ዋላ ብቲ መስመር ተሰዓርካ ግን ደሞ ንሳቶም ዘፍርይዎ ብዙሓት እዮም ስለዚ እቲ በዓል ጽቡቕ እዩ ኣነ ንባዕለይ መፅአን ክካፈል ሕጉስቲ እየ ግን ተቃልስና ናበርኸ ክኸይድ ተኮይኑ
تهزبنا أون فرصامون ካልእን ክረክብ ተኾይኑ ትውድብን ሰራዊትን ክትንከረ ኣለዎ እየ ዝብል ይኣንየለ ተሓከነ ሱይት ዝቐረበ ስልጣነ አክሱምስ ካብተን ዓበይቲ ሓያላት ሃገራት ካብተን 4 ዓበይቲ ዝነበረ እዩ ቀሲሉ ግን እናወረደ ኣብ ሃፀይ ዮሃንስ ድማ ንእሽተይ ሳሪሩ ነይሩ ቀሲሉ እውን ወሪዱ ኣብ ኢህአዴግ እውን ዝሐሸ መሲኡ ቀሲሉ እውን ወሪዱ ተናይ ሕዝ ዘሎ ኩነታት እውን ጽቡቕ ይመጽእ ይምለስ ታይት ምኽንያት እዚ ናብ ዝብሊቲ ዋና ነጥቢ ክንሪኦ ዝግባእ ኢለ ዝኣምን ኣብ ሕድሕድ ከይዲ ዘጋጥመና ዘሎ ተጓንፎ ጸላእ ከም ዘሎ ንኣምን ኣለና ጸላእ እንድሕር ኣልዩ ኮይኑ ጸላእን ኸየንበርክኸካ ኣነ እንታይ እየ ክገብር ዘለኒ ካብ ሕድሕድ ምዕራፍ ዝተጋገኽዎ ጌጋ ኣብ ሕድሕድ ምዕራፍ ዓጽዮ ክሓልፍ ክኽእል ኣለኒ ኣውዝየለት ክፍተት ኢለ ይኣምን ኣብ ዘመነ ኣክሱም ዝወደቕናሉ ምኽንያት ኣሎ ብንጹር ከም ተጋሩ ክንፈልጦ ይግባእ እዙ ንምንታይ ስልጣነ ኣክሱም ኣብ መበል 10 ክፍለ ዘመን ወዲቑ ናይ ባዕሉ ምኽንያታት ኣለዎ ናይ ታሪክ ሰብ ሞያ ብኣግባቡ ይትንትንዎ እዚ ግን ከም ህዝቢ ብፍላይ መንእሰይ ድማ ክመሃረሉ ንምንታይ ዝቕፅል ተመሳሳሊ መጺኡ ድሕሪ ቃልሲ ኣብ ሃፀይ ዮሃንስ ምስ መጽ ኣብ ሃፀይ ዮሃንስ እውን ኣካጢምና ዝውድቀት እዚ እንታይ ኣሎ ማለት እዩ ካብ ናይ ውድቀት ስልጣነ ኣክሱም ዘይተመሃርናዮ ኣብ ዘመነ ዮሃንስ ደገምናዮ ኣሎ ማለት እዩ ተመሳሳሊ ሕዚ እውን ንኸይድ ኣለና እፍትና ኢህአዴግ እውን ድሕር ዳሪእናዮ ኮይና ኢህአዴግ መሲሉ ዲቁስ ተመሊስና ናብዚ ምስ መጻና እውን እንደገና ውሽጢ ኮይኑ ዘውድቕ ሓይል እንድሕር ሃልዩ ኮይኑ ሶተብ ኢህአዴግ ዝነበረና ውድቀት ይገምገምናዮን ብንጹር ኣይፈለጥናዮን ስለዚ ዋና ውድቀትና ኢለ ዝኣምን ኣነ ከም ተጋሩ ንባዕልና ዘለና ሃፍቲ ኣይፈለጥናን ድኽመታትና እውን ነፂርና ኣይወፃእናን ንሱ ስለ ዘሎ እዩ ትዕንክሊል ዘብለና ዘሎ ኢለ ይወስድ ናብዛ ናይ ሕወሓት ታሪክ እንኳን ተመፂና ትማል ንግሆ ምስጢር ንኸየውፅእ መልሓሱ ዝቆርፅ ተጋዳላይ ዝፈጠረት ውድብስ ሕዚ ማዕሮ ልዕልነት ረኺቡ ዝወፅእ ጉጅለ ክሳብ ዝፍጠር እንታይ ትጸገም ኣውዚ ይትረአየን ትዝብር ሕዚ ተመክሮና ኣይረአናዮ ዝብሎ ዘለኹ ኣብቲ ናይ 17 ዓመት ዝነበረ ናይ ህንፀት ኣባል ህንፀት መሪሕነት ንምንታይ ዘይቀጸለ ሕዚ እውን ንዑ ምልሲልና እንተዘይርኢናዮ ቶም ዝነበሩ ጸጋታትና እውን እንተዘይርኢናዮ ቶም ዝነበሩ ክፍተታትና እውን ተኣዮም ነይሮም ሕዚ ኸይደግሞም ኢልና እንተዘይተጠንቂቕናሎም ሕዚ እውን ካብ ውድቀት ንድሕሪት ኣይንብልን ስለዚ ዋና ሽግር ኣብዚ ዘሎ እንተዝርአ ጽቡቕ እዩ ኢለ ይወስድ ካልእ ቶም ዋና ናይዚ ሎማዓንቲ መተኣኻኸቢና እቶም ናይ ዓወት ጉንበት 20 ዝሃውና ጸጋታት ተሓንጊጥናስ ንቐጻሊ ኸመይ ንኸይድ እዩ ኣንሰን ዝገብሮ ሰውዚ እውን ንእሽተ ነፍቲ ጽሑፍ ጉንበት 20 ዝሃበና ጸጋታት ኣለዉ ብሰላም ናይ ምንቅስቓስ ብነፃነት ናይ ምጽሓፍ ናይ ምምሃር ሃፍቲ ናይ ምኽዕባት ናይ ምልማዕ ጸጋታት ይቦምና እዮም እዚኣቶም ኣብዚ እዋን እዚ ኮይናስ ከመይ ጌርና ኢና ነኺዶም ንቐጻልኸ ሕዚ ናይቲ ውድቀትና መሰረት ዝኸውን ብኢኮኖሚ እንትንደቅቕ ከለና በተሓሳስባ እናዛሕተና እንትንከይድ ከለና ኢና እቲ ናይ ካልእ ዝመጽእ ኣካል እውን ድኹዕ ንኸውን እሞ ካብ ሕዚ እንታይ ንግበር ዘለዉ ክፍተታትና እውን ንዓብሰሉ ንቐጻሊ እውን እቶም ናይ 20 ጉንበት ጸጋታት ኣብ ቅድሚ ተቐሚጥና ንሳቶም ንዕኦም እናርአና ከም መነጽር ከም ዓወት ንዕኦም እናቐመጥና እንኸደሉ መንገዲ ንምፍጣር በዚ መልክዕ እንተዝቃነ ይብል ብዝተረፈ ግን ይቕኒየለይ ህዝቢ ትግራይ ካብቲ ዝወፅሖ ዘለ ጸገም ጨርሽ ክላቐቕ ንምንታይ እየ ከምዚ ዝኾን ዘለኹ ኢሉ ሓደ ጠጠው ኢሉ ክሓስብ ስለ ዘይከኣለ እዩ ስቕኢልና ንቕፅል ንኣቶም ኣቃዋጢርና ኣሎም ንሶም ክሎም ቀዲሞምና እንተገይርና በቃ ትግራዋይ ይረክብን ዘለ ኢሎም በይዛኹም ልዋታት ባኢኹም ኩልና እየምልና ስቕኢልና ንኣቶም ክንመሳሰል ታመንበር ቦታና እዚኣ ክልልና እውን ገዲፍና ምስ ኣቶም ኣዲስ ኣበባ ሰፊርና በኣውሩ
እዚኣ እናገበርና ኢና ፀኒሕና እዚኣ ድማ ኣይጠቐመትናን እቲ ፅንተት ዳግም እናተመለሰ ወለዶ 18 ዓመት 18 ዓመት እናተመላለሰ ዘይጋታትና ኣብ ክንድና ዓቐብ ዝቕፅል ቁፅሩ ንድሓር እናቐነሰ ጠቕላላ ኣብ ዘይድለ ቦታ በፂሕሉ ዘለ ይሕዚ ካብዚ ሓደ ትሩፋት ናይ ሕወሓት ረኺብናዮ ዝነበርና ፖለቲካል ፓወር ናይ ህዝቢ እዩ ፖለቲካል ፓወር ናይ ህዝቢ እዩ ፓርቲ ኮንትራክተር እዩ ናይ 5 ዓመት ኮንትራክተር እዩ ህዝቢ በተኻርዱ ን5 ዓመት ዝሃቦ ታዝኣተዋ ፕሮሚስ እናኽበረ ተ5 ዓመት ይበልዕ እሳውን ተኽቢርዋ ታ ፕሮሚስ እዩ ማለት እዩ እዚኣ እንተዘይገይሩ ግን ህዝቢ ዝለዓለ ፓወር ኣለዎ ትብል መጀመርያ ስልጣን ብብረት ዘይኮነ ክሰጋገር ዘለዎ ብናይ ህዝቢ ካርዲ ክሰጋገር ኣለዎ ዝብል ዓብይ እምነት ዓብይ ፖለቲካል እምነት ኣብዚ ህዝቢ እዚ ኣስሪፁ ምትግባር እውን ጀሚሩ እዩ ሕዚ ግን 2.8 ሚልዮን ህዝቢ ዝመረፆ ሕወሓት ንሱ ደብሪኻ ኣብ ህዝቢ እናቐረብካ ብግዝያውነት ምረፁ በል ሆይ ሆይ እናበልካ ቤት ምኽሪ ፍሪስካ ካሊእ ኣርተፊሻል ቤት ምኽሪ ዘበለና ኣነ ብህዝቢ ዘይተመኸረ ናይ ህዝቢ ዘይመረፆ ቤት ምኽሪ ዝበሃል ሪአ ይፈልጥና ኣነ ነዚ ቤት ምኽሪ እዚ ኢና ንግስቲ ናይ ህዝቢ ግን ይውረድ ዝብል እታ ዝተዋሃብናያ ፖለቲካል ፓወር ንኣና ትምንጥል ካብ ህዝቢ ኢድ ወሲዳ ናብ ውልቀ ሰባት ተሰጋግር እያ እዚኣ ዝገብርዋ ዘለው ድማ ማንም ተቃዋሚ ኣይኮነ ማንም ግዛዕ ኣይኮነ ኣብ ሕወሓት በቲ ዝነበራ ኣባል ዓንዲ መሰረታዊ ውዳበ ፖሊት ቢሮ ካልኦት እናተባህሉ በብቻይኖም ዝተቐመጡ መሳልል ዘሊቖም ዘይኣተው ብጎኒ ሰሊኾም ዝኣተው ማእኸላይ ኮሚቴ ብመንፊት ተነፍዮም ስለ ዘይኣተው ታግስርት ተረኣዮም ስኢሎም ኣቋሪፆም ዝኣተውዋ እንተይተሓኸኸት ንሳብ ርእሲ ህዝቢ ትግራይ ናብ ርእሲ ሕወሓትን የተግብርዋ ኣለዉ ስለዚ መራሕትና ስድራ ስውእኹም ኣካል ጉዱእኹም ጠምቱ ምምሕዳርና ይፅፈፍ እቲ ተቐሚጡ ዘለበት ውድብ ድማ ተፈናቐልና ይመለሱ ሰራዊትናን ህዝብናን ድማ ኣብ ጎኒ ውድቡ ይዕሰል ምክር ቤትና ከም ዘለዎ ተጠናኺረን ክሳዕ ብህዝቢ ዝትካእ ይቐፅላ የ17 ዓመት ቃልሲ ውፅኢት እዩ ፅምብል በዓል እዩ ንቐፃላይ ግን እናተኸልዐ ዝነብር በዓል እዩ እዚ ክበዓል ተሎ ኣብቲ ውሽጢ ጥቃሲ ዝተመስረተት ውድብ ኣላ ውድብ ሕወሓት ብደም ህዝቢ ትግራይ ብዕፅምቲ ስዋኣት ዝተመስረተት ውድብ ሕዚ መቐለዲ ትኾን ዘላ ውድብ ነይራ ሕዚ እውን ክትቕፅል እያ ኢለ ኣነ ዝወስድ ከመይ እንተኢለ ግን እዛ ውድብ እዚኣ ሓቂ ሒዛ ህዝቢ ሓቒፋ እንተኸይዳ ቀፃሊት ውድብ እያ እዩ ጉዳይ ተፈናቐልቲ ኣብ ምምላስ ትብል ኣነ ኣትሪራ ክቃለሳ ዝደሊ መሪሕነት ፀጥታ ህዝቢ ሓቢሩ እንተኾይኑ ተፈናቐላይ ናብ ቦቱ ይምለስ ከምታ ናይ ፀለምቲ ዝኒኣ ጉዳይ እንተኾይና ግን ምናልባሽ ነቲ ዝነበረ ጉድኣት ኢና እንደገና ንውስኸሉ ዘለና ትግራይ ሓደ ክትገብረና ትኽእል እንታይ እያ ሓደ ኮይና ሰሚርና ክንቃለስ ተኾይና እቲ መሪሕነትና ቀኒዑ እንተኾይዱ እዩ ስለዚ ቀኒዕና ክንከይድ ክንከለለና ናብዚ ክቡር በዓል 20 ጉንበት ብኽንደይ መስዋዕትን መቕሰልትን ዘምፅዎ ወለድና ኣሕዋትናን ዘብፅሕና ከምዚ ኢልና ተኣኪብና ዝኽነሕልፎ የቕኒየለ ይብል እቶም ተፈናቐልትናሲ ልዕሊ ምዉታት ኮይኖም እዮም ዝነብሩ ዘለው ዓሚ እውን 30 ሰነ ክምለሱ እዮም ተባሂሎም ነይሮም ሕጂ እውን መፅዓ ኮይኑ ይስምዐኒ ንምንታይ ናቶም ስቃይስ ዝፈልጠሎም ሰብ የለን ዝበፅሐሎም ሰብ የለን ሰራዊት ትግራይ ውሳነታት ወሲኑ እዩ ሕወሓት ውሳነታት ወሲና እያ ትእምንት ውሳነ ወሲኑ እዩ ህዝባዊ ኮንፈረንስ ውሳነ ወሲኑ እዩ ካብዚኦም ዝተተግበረ ነገር ኣሎ ድዩ የለን እንታይ ኮይኖም ዘይተተግበሩ እውን ሕቶ እዩ ንሶም ተዝትግበሩ እውን እምነት ክሕድር ነይሩ እቲ ህዝቢ ዝበልኩሞ ኣብ ኣጀንዳና ሒዝና መቃለሲ ምዃኑ እዩ ሎሚ ተቃልሲ ብታሕቲ እዩ ዓንቶ ሓቅኹም ኢኹም ውድውስ ቅድሚት ክኸደለ ኢሎም ዘመበይ ህዝቢ ከዓ ክምራሕ ኣለዎ ኢሎም ተገሊጡና የ2 ዓመት እቲ ህዝቢ ናጎለለ እዩ ውድብ ጠሚሩ ቅጫ ገይረ ውፅኢና ማለት እዩ እቲ ናይ ላዕሊ ከምቲ ዝረእኹሞ ስለ ዝነበረ ንሱ ክኸውን ኢና ንቃለስ ዘለና ንሱ ንምዃን ናትኩም ድጋፍ ናትኩም ፃዕሪ ናትኩም ሓሳብ ናትኩም ምኽሪ ይደሊ
ትውድኡ ከዓ እዝኑ ዝተኸፈተ ክኾን ዘለዎ ሕዚ ብዘሎ ጭቡጥ ኩነታትና ንሱ ምርዳእ ምውሳድ እዩ ትዝበልኩሞ ንሕና እውን ኩነታትና እናገምገምና መምስ ኩነታቱ ዝዕሪ መዋፅኦ ትግራይ ምምያጥ የድሊ ከም ውድኡ ተማይጥና ኣለና ቀስ እናበለ በብብርኩ ክወርድ እዩ ምዝንጋዕ ኣለዎ ዝብል እየ ዝቕበል እምበር ካልኣይ እንታይ ከይብስሩ በብ20 ዓመቱ በብ18 ዓመቱ ብ30 ዓመት ኩሉ ግዜ ጆኖሳይድ ዝፍፀመልና ዘሎስ እንታይ ዘይፈታሕናዮ ሕቶ እዩ እኒኦ ኮይኑ ኣብ ትግራይ ዝብል ዝሓወይ ዘልዕላ ከም ውድብ መፅናዕቲ ይካየደሎ እዩ እንታይ ኢና ክንኮን ዘለና ካብዚ ክንድሕንን ድሕር ኮይናስ ብዙሓት ምሁራት ኣትዮሞ መፅናዕትታት ይካየደሎ ትሪፎርም እውን ዝምልሶ ክኸውን እዩ ውልቀ ሰብ ውልቀ ፓርቲ ውልቀ ኣካል ዝምልሶ ኣይኮነን ዝምልሶ ኣካል ህዝቢ ትግራይ ንህዝቢ ትግራይ ከዓ መወሰኒ ዕድል ምቕራብ እዩ ከምኡ ጌርካ ክምለሱ ዝግብኦም እሹታት ኣለውና እዮም ናፅሬት ኣብ ውሽጣ ስለ ዝኸደት ውድብ እያ ከም ፓርቲ 50 ዓመት ፀኒሓ ሕዚ እውን ክትቅፅል ኣለዋ ኣብቲ ናይ ለንዘበን ዝረአናዮ ግን ከምቲ ዝበልኩሞ ብስርዓት ደኻ መፅኡ ይከለስ እንተኢልካስ ብስርዓት እውን ዘይመፀ ዝልኢሉስ ዓብዪ መራሒ ዝኾነ ኣካል እውን እንታይ እዩ ህዝቢ ትግራይ ስነ ልቦና ህዝቢ ትግራይ ባህሪ ህዝቢ ትግራይ ምስጢር ምሕላው ህዝቢ ትግራይ ክንደያ ዘፍረየ ህዝቢ ትግራይ سويل بالتلفزيون صوّعوا مشتر التجراي زبتن سراوي التجراي زبتن مرح متاو قاع نايت ودو شجر يزي كحد يولن حق بتسرعة لزي مثلا سنة البنا حزب التجراي سلزي تردى حمي كأهل كحد قم خلها بمول روح حزب التجراي نام ميديا علوه مالتيو سوزي خدورة زي قبوا خدورة يولن صريت مكياد ببجز إنا يمرر حد صريت ناكاد ممتلكن كساب حزق عصني حوائي سق عبو واجه هنا أنا خنا كري أزلنا مالتي خاب أنت زي جبر ناو حد نير صريتكم من مالت برأت تسليم كاس كلا زبها الحيلة يملي سكان ناو يحس كات صدفت هزبنا بودا رجع مرأيو كادل وسانة سراوي هزبن ودونا يتتجورن ونزبلك يا زحفتي حنتي أتفتي ما كافتن وسانة تسلستي ما أكلت متعرراي جزيهم محدار تجراي 5 خدمر حدا واحد حيزو ما قال سعدر رخي ولا تودب 5 خدمر حدا حيزو زقال سول عدد مش تنفاس رخي ولا سلازي خمسي غيرنا لا عينا مسزنا خوينا انفتقم يطلو الى الله عنتو كمودو انفتقم يطلو كل اكل نزو سانزي زقاو مع اكل يلن كتغور كلها وزهلو لحصحات مزنقع مقدام مقطف بحرياو مردا خدل يلكم يخم زبحال ነገር አይመጽን ግና መንቀስቃስ ክታአት ወለኩም ዝብል ግን ተረዲእኩም ኣለኹ እየ ናብ መንቀስቃስ ምእታው ዘድሊ ከም ዝኾነ ግን ግልጽ ዝኾነ ሓሳብ ኣሎ ድምቀትን ዓወትን ንበዓል 20 ጉንበት ይቐኒየለይ